جي امان ميران ٻائي رو ڪو ڀڄن اسان کي سڻ. سٺو سلام the. جي جي جي. اولي ڪپ گانگا پيلي ڪپ جيوانا اولي ڪپ گانگا پيلي ڪپ جيوانا تو وچ ۾ ناکي ڪانه ڏوري. گڙئي ٺاري رام ناٿي پريم ري ڏوري. ڀي دم کڻا. نه نه ڀلي دم کڻو دم کڻو. رام ناٿي او پريم ڪي ڏوري او گڙئي ٺاري رام ناٿي پريم ڪي ڏوري. گنگا جي ري ڪانٺ هون جل وروا گئي تيري جمنا جي ري ڪانٺ هون جل وروا گئي تيري ڀريوڙي گاگهر ڪانه ڍوليو گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. رام ناکي پريم ڪي ڏوري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. بندرا جو بن مائي ڪنو رس رچاوي ري. بندرا جو بن مائي ڪنو رس رچاوي ري. ڪرشن ڪاڙو راڌا گوري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. رام ناکي او پريم ڪي ڏوري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. پيجا جو بن مائي ڪنو دين چراوي ري. پيجا جو بن مائي ڪنو دين چراوي ري. بانسي بجاڙي ڪانو پياري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. رام ناکي پريم ڪي ڏوري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. ٻوليا ميرا ٻائي گرداري را گڻ. ٻوليا راٺوڙ راڻي گرداري را گڻ. چرڻ ڪمل بلهاري او گڙئي ٿار. چرڻ ڪمل بلي هري او گڙئي ٿار. رام ناکي پريم ڪي ڏوري. دم ڪونهي ڪي؟ دم ڪونهي. ڪوئي لهي ئي ني. گراهڪ ڪونهي هي ته. ڪيون نه گراهڪ. گراهڪ ته مون ڏي جالنگ ٻورو ڀريو پيو مئي. جالنگ ٻورو يڪو. جالنگ ٻورو آهي. اهو ڀڄن دنيا ۾ ڪوئي معنيٰ ڪوٺو آهي. تقريبن ڪتا ڀڄن ياد آيا هوندا. ڪوئي گهڻا. ڇهه مهينا هيڪ ڀڄن روز ڪران مرن توئي ڪو ڪوٽي نوو روز نا ساڳي نا. ڇهه مهينا يڪو. ڇهه مهينا هيڪ ڀڄن روز ڪرائي ڏوسيائيندن. جي هئي. هيڪ ڀڄن روز ڪران the اڃا هي نوو هئي. ساڳي ڪو ڳائي آهي. ڪتا ڀڄن ياد آهن. اوهين ۾ سکيا ڪيئن ڀڄن ڪيئن سکيا اوهان ڪنهن سکايا؟ هي. ستسنگا ۾ ڌڪا کاڌا؟ هوئي. ڏيک، ويم ويسا ڄاڻيو ڪونهي. هوئي. مردان ڀيڙي تنبوران تي ڳايا. تنبوران تي به ڳايا؟ تنبوران تي گهڻا ئي ڳايا مردان ڀيڙا. اڇا. گهڻا ئي ڳايا، ٻهراڙي ڳيا، ڪي اٿ ڳيا، گهڻا ئي ڌڪا کاڌا اها ڀڄنا ري لا ڪري. ڏسا حد کان ٻاهر. پڇي هڪ هڪ رات ۾ ٻه ٻه چار چار ڀڄن سکي آئي ٿي. هڪ هڪ رات ۾ ٻه ٻه چار چار ڀڄن. هڪ هڪ رات ۾ سکي آئي ٿي. جي. جڏهن ڪنهن روح هنتو ائين ڀڄنا ۾، ٻئي پاسي هنتو ڪونهي. گهڻائي ڀڄن گهڻائي سکي آئي. من ۾ ڪو رکي. همي همي ماڻهو نه ڇڏين تو ئي همي جائون ڪو ٿي گاڏي ڏي آئين ته هي گائجي ڪو ٿو دم ڪونهي. ڪي ڪران تنبورا تي گهڻائي ڳايا. مردان ڀيڙا ڏسيان ته ڪونهي وات چٽي ڪري ڇڏيان. ڪي دل ۾ وهم ڄاڻي ڪونهي ڪي اها ميون ڪي ٻيٺي آ. هي ڄاڻي ڪونهي. سمجهيا؟ هي ڄاڻي. اوهان ڪتي عمر هتي اوهين ڀڳتي سکيا ڀڳتي ۾ آيا. ڀڳتي ۾، ڀڳتي ۾ هون گهڙي 2500 سالار. 25 سالار. 25 سالار گهڙي جا جا جڻ ڀڳتي ۾ ٻجو ۾ ڪم ڪريو ئي ڪونهي. ڀڳتيء جي ڪري. اوهان ڪيئن شوق جاڳيو، ڪيئن اوهان جي دل ۾ ٿيو هون ڀڳتي سکان معنيٰ. مان گهر ڏاڏاڻو ڪري ويو هوس. هوء. اها ڏکا ۾. اڇا. ڀڳتي نه ڪاري ويند. جي. تو خبر ني اسان جي تان ڪي ڏي. ڪي ته. جيڪي ڪري پئي اهي گس ۾ گهڙيا. اهي گس ۾ گهڙيا. هوء. ٻي جو گس ڦٽا ڪريا سهي. اهي گس ۾ گهڙيا جو پري ۾ اجا جوڻي پار پيا. ڏکان اڇا ڏکان جا ته وڳوڙا. اوهان آپ ڀوڄن واڻي ڪٿي؟ اوهان جي آپرين ڀوڄن واڻي ڪٿي اڙيائين؟ نه ڀئي نه من گهڻي ڏينهن ني ڀائي ڪو ڪٿي ڪوڙا چئي ڪران. پاڻ ڪهڙا ڪهڙا سنت مهاتما ري ڪا معنيٰ ڀڄن واڻي ياد آهي؟ ڪهڙا ڪهڙا سنت مهاتما نا سنت مهاتما ري اوهان جيڪو ڀڄن واڻي ياد آهي؟ هڪ ڪبير ري ياد آهي، ميرا ٻائي ري ياد آهي ڀڄن ٻي جو ڪهڙا ڪهڙا ياد آهن؟ ٻيجا آهن بنا ناٿ، ڀولا ناٿ، بهاري لال. هوء. ٻيجو ساجه ڏونگر پوري. ڏونگر پوري. ها ساجه لکون ماري. هوء. ٻيجا ڪترا ڪهان ذڪر ڪيون رکان. ها. هوء گهڻا ئي آهن. هاڻي وري پوء سڻاء اسان کي ڪبير جو ڪو ڀڄن سڻاء. وچ ڦوڪار. ڦوڪار کان هلا. اي هن چالو به ڪري. هلو وچ تو چالو ڪر ٿو. ندي ڪناري جهونپڙو وچ ۾ گوڪڙيء رو گامو جوسيئڙا. ندي ڪناري رونڪڙو وچ ۾ گوڪڙيء رو گامو جوسيئڙا. ويد نهارڻي ڪڏان ملندو ڪان. نيڪ هي ڪان جي ڳايو ٻيجو ڳائي پڇي مان ڪبيرو ڳائي. صحيح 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 ڀلو ڀلو. ڪڏان ملندو ڙي ڪانل آجا هيراڻو جوتيئڙا. ويد نهارڻي ڪڏان ملندو ڪان. ويٺي تان آهيان واٽ تي ڪنڊيان ڪارو ڪانگو جوتيئڙا. ويٺي تان آهيان واٽ تي اڏيان ڪارو ڪانگو جوتيئڙا. ويد نهارڻي ڪڏان ملندو ڪان. ڪڏان ملندو ڙي ڪان لا. آيا هيراڻو جوتيئڙا. ويد نهارڻي ڪڏان ملندو ڪان. چڙهيا جبل چوٽ تي او ڏينهن تپيو ڙي ڪڙو جوتيئڙا. جهڙا. چڙهيا جبل چوٽ تي او جيئن ٽپيو ري ڪاڙو جوتي اهڙا. ديد نهارڻي ڪڏهن ملندو ڪان. ڪڏهن ملندو ڙي ڪان آيا هيراڻو جوتي اهڙا. ويد نهارڻي ڪڏهن ملندو ڪان. سٺو تان گل گلاب جو اکين ٻڌوڙي آڙو جوتي اهڙا. سٺو تان گل گلاب جو اکين ٻڌوڙي آڙو جوتي اهڙا. ويد نهارڻي ڪڏهن ملندو ڪان. واڻيء تي لوڪ چندري بينتي اوهان موري گهمڻ نٽائو جوتي اهڙا. واڻيء تي لوڪ چندري بينتي اوهان موري گهمڻ نٽائو جوتي اهڙا. ويد نهارڻي ڪڏهن ملندو ڪان. ڪڏهن ملندو ڙي ڪان لا آيا هيراڻو جوتي اهڙا. ويد نهارڻي ڪڏهن ملندو ڪان. اهي مندر اوهان ڪنهن ٺاهرائي ڏنو آهي؟ اسان آپ چندو ڪري ٺاهرايو آهي. اوهان آپ ٺاهرايو آهي؟ هوء چندو ڪري. باقي هال آهن ٻال اهي سرڪار ڏنو آهي. هوء. باقي مندر اسان مان پر ٻائي مگارام چندو ڪري اسان ٺاهرايو مندر. اهي ڪتو وقت ٿيو اهي مندر ٺاهرائي نه؟ لڳيا ڪتو ٿيو جي؟ ها. ها. گهڻا سال ٿيا ڀلا؟ اندازن ڪتا سال ٿيا هجن؟ ڀئيا سال ڪتا ٿيا هجي ٻي سيڪ ٿيا هجي؟ ڪتا؟ ڪنهن 94 ۾ ٺارايو آهي. جي سائين. مندر اي مان جي ڀيڻ سنڌي منهنجي ڀيڻ جڏهن وڌوا ٿي پوء هتي رهي مون وٽ. ۽ ٻين جو واسطو صرف تنبور سان هو. ڀڄن ڪرڻ، تنبورا، اهو ئي واسطو هو. پوء مٿان آئون وري ويس عمرڪوٽ، چيرا ڇڏي ويس. هتي ڪمليش منهنجو ڇوڪرو رهندو هو ته مون چيو آئون وڃان ٿو، منهنجي ڳالهه منهنجي پٽن جي ڳالهه ته ٻي آهي. هيء ويچاري اٻلا آهي. بيواهه پوء ايڪانوي مان رٽائر ڪري ڊونيشن شروع ڪئي. ڊونيشن شاگرد ويچارا ڪافي هئا ته شاگرد کي لکيو وڃو بابا تو مندر پيو ٺهي ۽ ڊونيشن موڪلن ته ويچارا ڪنهن 10,000 موڪليا ڪنهن 5,000 موڪليا انهن به ڊونيشن ڪئي ڪري مون کي ائين ڪري پئسا موڪلي مندر 94 ۾ تيار ٿي ويو. ها مون چيو ٻيو ڪجهه ڪونه مندر ڀڳوان جو گهر آهي هتي ٻائي ويٺي هوندي ته چار ٻيون به اينديون وندر ڪرائڻ به اينديون ۽ لولو پاڻي به سولو هوندي هنن کي ملندو به گهڻا به ملندو جي گهڻا نه هجي ته مندر ۾ پيو هوندو پاڻي به ڪندو ان جي سک جي لاء ڪري منهنجو مندر رام مندر جيڪو آهي. اڇا مندر جو نالو رام مندر. رام. اڇا. ته رام مندر جيڪو آهي رام پاڻي به انهن کي پاليندو. اڇا. پوء وقت سٺي نموني سان پاس ڪيو ڇڏيو. ۽ اڃا مندر يا اهو مندر آهي انهي کان 94 جي تيار ٿيو آهي تنهن کان پوء هاڻ ته ڪئي ماڻهو اچن ٿا. جي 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 جي. ته ايترو هن جي زندگي جيڪو آهي. سولي گذري وئي. منتر ٺهڻ کان پوء سکي سولي ٿي وئي. سکي سولي. صحيح. اوهان جي ڪيسٽا ڪٿي ڀريل اٿي؟ ڪٿي اوهان ڪيسٽا ڀرائين؟ يا اتي ڀرتا اتي ڀڄن ڳائي ٿا تڏهن ڀرتا؟ معنيٰ فلما تي ڀري گيا، هندستان مان جيڪو آيا ڀري گيا، ڪراچي ۾ ڀري گيا. هوي. راڻي راماڻي وارا ني اسين ڪٿي به ڀڄن ڳائي ٿا اتي ڀڄن هي مان هڪ ٻه کڻ ماڻهو ڀري ڳائي ٿا ڪٿي به ڳائي ٿا ڪٿي به. معنيٰ انڊيا تائين اوهان جي ڀڄن ڪيل ۽ ريلان ڀرجي ڪيسٽان ڀرجي. انڊيا تائين اوهان جي ڀڄن ڪيل ۽ ريلان ڀرجي ڪيسٽان ڀرجي. نه انڊيا تائين اوهان جي ڀڄن ڪيل ۽ ڪيسٽان ڀري ريلان ڀري کڻي وڃي. ها. ٻامڻا اسان ڳايا ٿا هيڏي جا. گيتان ري ڀڄنا ري سي واتايان ري لي جا هي ڪو ڇڏي. اوهان گيت ڪٿان آئيندا؟ گيت ئي معنيٰ آهي جالن ٻوري جي تا گيت آهي. گيت گهڻا اسان جا پر رڙ را گهڻا ئي ٿا آهي. اچا. گهڻا ئي گهڻا. معنيٰ ايڏو اوهان جو دماغ ڪمپيوٽر دماغ. هٿو هي اهو. ها. هي اهو هي ٻڪرائي ڪوئي ڪو چار نه ڪو ڏي جو سياڻي جات آهي. ها. هي اهو ڇٽي وا ڏي هيٺان من سياڻي ڪو اهو ئي چار نه ڪو ڏي. ڪهاڻي وارتا يا ڇي ڪو ڏي مان باپ سگهڙ هوندو. اڇا. هو وارتا ڪتا هو صحيح اسان لاء. اوهان وارتائين ڪٿي ياد هئي سين؟ وارتا هئي سين ورا 60 70. 60 70 وارتائين ياد هئي. هوء روز ڪراندي نيا بانيانيان. ها. ايان ني ننڊ ڪي ڪرا. آپي ۾ سان وارتا وڏي وارتا هي. ها. وڏي وارتا هي. صحيح. اڄ امان اوهان جيڪڏهن تنبورو هينا آئون لائي ڏيان، اوهين تنبوري تي هينا ڳائي سگهسو؟ نه. همي دم ڪون تنبورو وڄائون ته ساس ڪونه پئي. تنبوري تي اوهان ڪتو وقت ڀڄن ڳايا؟ تنبوري ۾ نه ڳايو ته 20 25 سال ڳايا. 20 25 سال تنبوري تي؟ تنبوري. همي تنبورو ڇڏ تنبوري چورائي ليڪ به ڪاسيان جوڙي. تنبورو کيتر ڪڏيا سرات ست سنگت وارا. هون مان ڀائي امرڪوٽ هوندو اٿ ورگي پڙيا چورائي ليورائي. اڙي. هي بيٺا نه کپي ڪو ٿو ڀڳوان نو مان تو ڏي پيجي جاؤ. او ڀڄن واري اوهين اتي به اپڻي پاڙي ۾ شهر ۾ اتي ڀڄن ڳائي ٿا تنبورا تي. هي پاڙي هوء پاڙي ۾ ڳائي ٿا. اوهان ٻيڙا ڪانسيا ڪوڻ وڄائي ٿو جانج ڪوڻ وڄائي ٿو. جانج وڄائي واسو. هوء. ٽيڊي. ڀيرو. هوء. هي اسان جي ٽوڏي ۾ 50 70 ڄاڻا ري. اڇا. ڪٿي جائي ته اسين ڀيڙا جائي ٿا. هيڪ واسو. واسو، ڀيرو، موتي رام وارو. هوء. تاجي ڪر ٽيڏي ويڏيرو. ٽيڏي ويڏيرو. هوء. هوء. چوٿو ڪهڙا پچ ڄاڻا ته اسان جي ٽوڏي هوندي. پڇي ٻيجا سمڙا گائيتا ته گائيتا ته. هوء. اي پوپٽيو ٿيو رتيان ٿيو سمڙا گائيتا ته ٽوڏي اسان جي خاص هي پنچا ڄڻ. اڇا اپڻي شهر ۾ جت به ستسنگ ٿي ته اوهين معني ٽولي ۾ جائيتا. اسين جائيتا. هيڪ ٻي جا نال تا جائيتا ئي ڪونهي. اڇا. ها. اڇا واسو ني ڳائي سگهتا اهي تنبوري تي. هن اڄ اڄڻ ڳائيندا. اڇا واسو اڃا ڀڄن ڳائي سگهتا تنبوري تي. واسو، ڀيرو. اڇا. همي ڏنا هئا نا مي ڳائي ڳائو. اڇا پڇا تنبوري تي اوهان ڳائڻ ڪي ڪنهن لاء ڇڏيو؟ تنبورو. ڪونهي معني هڪ. ها. تنبورو ڪان چورائي لي پرا گيا. اڇا چورائي لي گيا اهي ڪري ڳائڻ ڇڏيو. يا اوستا وڏي ٿئي سا. ڪانء پڇي گائيتا ٻيا ڪونهي مزو بڻ تنبورو چوري ٿئي مزي ڳائڻ ڪونهي. اڇا اهو چوري ڪري ڪوڻ گيو؟ خبر ئي ڪونهي ڪوڻ کڻي ويو. پاڙي نه تو خبر ڪوڻ لي ويو لي اسان جي ماڙي جي گيا آهي. ها ها ها. لي ته لي جائين لي پرا گيا. اها نه ڀڳوان ناري بک ۾ لي جائين اسان نه رام ناري. ڀڳوان صحيح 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 صحيح. بس ٺيڪ آهي چانهه پي. اها دنيا رو. نه مهاراج ٺاهيو اندر ٺاهيو پيا. پاسو ئي نٿي نه. هليا. هوي. ڪي تيريا ڀڳوان.